Ebdila Tahir Sofî Hisên e. Ev 25 salê min jî ez mêşa xwedî dikim. Ev jî mêşî yanî hîwayetekê mêşî û çilo yê wilo wek isretekê yê. Yanî weke mere ji isretekê her isretekê. Mêş tu xwedî dike gê tu li ba wî rûdinê tu ner hinek heresta devê deriyê kewara xwe dikin hinek tehwiyê dikin ê hinek cêrê tînin ew hinek ji mêşa meselen cêçka çê dikin yanî mêşî her hinek bi karê xwe venin. Tefahuma wan gelekî heye xwezî mere isret wek van mêşana gê wek aîletin wek gê tefahuma wan heye a mere jî wilo hebî yanî. Komînê de me ez karê silhêtê dikim û em wek got em jî wek wê mêşa yanî em hinek li cina silhên em hinek li cina xedemînê hinek meselen rîsê komînê yê hinek endamê meclisên hinek endamê belediyê nin yanî her yek ew jî karekî dikin. Ew jî jiyana komînê di vî emrî jî de mere kar wê bimeşe gelekî xweş. Pir xweş ji emrê mere re 73 sal. Mere di komînekê jî di jiyanê dike gelekî ew jî pir giring e xweş. Û mêş komînê wek ev komîn ana hîfadetê ser komîna xwe gişî dike çi karê komînê bi wê pêv rabe. Meselen ka xeta komînê bê, çi ewraqê ji komînê re lazim bibe, çi tiştê jê re gi pêv radibe şebehî hev e. Meclisê heye a gi kar nabêne me û meclisê dikin a kar nabêne me û belediyê de dikin. Ê li cinê silhê hene, ê meydînî henin, reîsê komînê heye. Yanî giş ê parastinê ew bi seleha xwe nin, perwerda distînin di komîna xwe de, mamosta tînin. Û mamoste tên û perwerda didin mamosta yanî çi ka hûn ê çi karî bê bi tilaba re bikin yanî bera wilo bi wilo bi yanî her tişt di komînê de wek ew jî wek karê wan e. Em jin bûn em bin dest bûn em bin emrê zilam de bûn em di bin hukmê zilam de bûn zilam firavîna me banya me yê çêkira şîva me banya me yê çêkira nanya tune bû îro em suala zilam nakin. Em ji xwer dikin, em ji kufletê xwer dikin. Ez berî çend salê di jî ez ketim komînê de û ez rêberiya komînê bûm ez wî wextî de. Û ana jî ji min xwestin ez rêberî bim, got emrê min nema ji me samihîne ez rêberiyê bikim, bes ez ê karê licna silhê bikim. Berî berî du roja bû me silha safî kir, me çêkir, mişkilak çêbû me safî kir. Yanî emrê min bû 73 sal. Her derê em rengekî di dinyayê dibînin, em tiştekî di dinyayê dibînin. Mere heyata xwe pê nih dike, mere heyata xwe pê dixeyirîne yanî gelek tişt di dinyayê de pêş dikevin û dixeyirê di komînê de di wilo di çi meşakil hene tên bin destê mere de çi tiştê baş hene, çi tiştê xerab hene her tişt mere guhdar giştê komînê û giş komînê jî derdikeve komîn ji alemê re kar vir radibe ji wan re emrê wan meşîne. Ez çi bûm ez di hundir de bûm û kurekî min ê feqîr û derwîş bûm û kurê xwe xwedî dikir. Min xizmeta kurê xwe dikir û a xwedî kir û min deriyê hewşê rona venedikir. Rona cîrana nizanîbû ez di xanî de min ne di xanî de min. Ê anha wexta komînê ez wilo di nav komînê de min yomî ez li komînê me yomî dora me tije yê yanî dan stendin her tişt. Bê xurttir bûm ez bihêztir bûm. Wek însankî dom razayî bê. Bes wexta di nav komînê de bê her tiştî wek însankî şiyar be. Berê ode hebûn, berê malê muxtara hebûn, berê her şev. Zilam li oda bûn, çi çêdibû, her tişt digihaştênê yê. Ê anha cirgê ev tişt nema eşaîrtî wilo nema. Komî qewmîtiyê dixwaze, komî civakê dixwaze, komî perwerda jinê dixwaze, komîn pêşketina zilam dixwaze, komîn perwerda tilaba dixwaze. Berê oda zilama bû zilam tenê bûn. Ana komîn a jina jî û a zilama jî a her du rengayê. Ê te zane ev çiqas ferq heye. Rengê mêşa û ê komînê yek reng e. Civak xwe nagihîne karê mêşa. Bes komîn xwe digihîne yê. Komîn her kê bi rengê xwe bi karê xwe vi radibe. Em her sebt yanî te dî perwerdê me henin. Mazal komîn çêbûn û tesîs çêbû û bûn bi karekî xwe vi nuh vi radibin înşellah wê bigihîne û zêdetir jî. Bigihîn karê mêşa û karê gêrîka û zêdetir jî. Perwerde xweş e, her tişt xweş e, her tişt min re bielime xweş e. Heta emrê min mezin bûyî jî wextê ez bibînim ez li cina silhê de mim her tişt min re dibîne xweş e, min re fam dike îro ro qanûnê me çi dibêjin yanî adetê me teqalîdê me çi dibêjin em çi bikin em bi çi rabin. Telaba min li ser her jinê yê gi bê komînê. Ne bi xwe bi xwe bi kuvlet bi girêdê û xwe jin bibîne, bi xwe bi komînê bi girêdê, xwe bi kar bi fehm girêdê komîn ka çi didê. Daxwaza min ji her kesî re bên komîna xwe û ji her kesî re karê xwe bikin û mere xwe feqîr nebîne. Rojava bin ne rojava bin silavê min gelekî ji wan re û bera gudarî serketina xwe bibin. علياء أغلو بلجنة الصلح بكومين شهيد دمعات. يعني في ناس كثير ما يعرفوا شو هو الكومين. الكومين هو عبارة عن مجموعة من الأشخاص بيتعاونوا مع بعض وبينشئوا مجموعة مشان الأمور هالكومين هذا من جميع المجالات. قبل 5000 سنة كان الكومين هو الأساس. بلش بخمس أشخاص ل 25 شخص. كانت تدير الكومين هي امرأة. الكومين عبارة عن مشان يمشي أمور أهل الكومين. الكومين هذا يعني مثلا من اقتصاد، من بلديات، من ثقافة، من لغة، من تعليم، من صحة، من جميع اللجان يعني اللي بالإدارات الذاتية، يعني من الوزير أو الهيئة لأصغر عامل لازم يجي يداوم بالكومين. يتأسس من أجل المجتمع، من أجل مجتمع ديمقراطي، من أجل مجتمع تعددي. الكومين ما بس بيقتصر على المكون الكردي، الكومين بيقتصر على المكون العربي والكردي والآشوري والسرياني واليزيدي والتركماني. نحن هون كوميننا متألف من كل الأطياف، من كل الأعراق. يعني هذا الكومين هو عبارة عن فسيفساء ومجموعة من أشخاص من أيام من زمان. يعني نحن عم نعيش مع بعض، كان كردي والعربي والآشوري، كنا نعيش بهالأرض وما زلنا هلا عم نعيش بهالأرض هي، وبدنا ندافع عنها لآخر نقطة بحياتنا. يعني شلون ما بدنا نعيش بهالأرض ونحن ضحينا بعز ما نملك، ضحينا بالشباب، ضحينا بالبنات، ضحينا روينا هالأرض بالدم. لازم يكون قد هالمسؤولية كومينا. يعني هلا القائد قائد عبد الله اوجلان ان شاء الله الله يفك اسره، انا من هون من هالمنبر بقول ان شاء الله بالايام الجايه يكون بيناتنا. قال اذا بطلع من امراة اللي بدي اجي على اصغر كومين اني تكون المراة تكون ايد واحدة، لان اذا المراة ما اعطت المجتمعات كلهم تنهار. بالنص هو المراة، لا المجتمع هو كله المراة، لان المراة هي اللي تعمل بالمنزل واللي تعمل برا المنزل، اللي تربي واللي من الدكتورة، من معلمه، حتى عم تدافع على الوطن. هلا هي جنبا الى جنب مع القوات قصده. راح كثير شهيدات، وانا بوقف من هون احتراما للشهيدات اللي ضحوا بحياتهم من اجل. أن نعيش بهذا الوطن. الكومين لازم نكون نحن صامدين فيه، خصوصي هلا في عنا حملة، يعني حملة إعلام قوية بالنسبة لقسدة. الكومين شو يعني شو عنده شيء يعمله مشان هالإعلام هذا وهالحرب الخاصة؟ لازم نحن نوقف وراء قواتنا، قوات قسدة. من الكومين نبلش، من البيت نبلش وبعدين من الكومين، إني ما نخلي أي إنسان غريب يدخل على كوميننا، انتبه على كوميننا، مين طلع مين خرج، يعني لازم يكون كوميننا قدوة لغير كومينات. لازم نقاوم التطرف، لازم نقاوم هالعصابات اللي عم تحاول إن تزعزع أمن واستقرار روجافا. أنا بهالعمر هذا بدي ضل اشتغل طول ما أنا فيني روح، بدي ضل اشتغل أساعد كوميني، الشيء اللي أنا عندي، لأني أنا عندي خبرة مثلا بدي أساعدهم، بدي أقول لهم لا تعملوا هيك، مثلا زواج القاصرات غلط، تعدد الزوجات غلط، مثلا الشغلات اللي لازم التليفونات هيدول اللي هلا نحن بدنا نعطي هلا محاضرة عن التليفونات أو عن النت، لازم ننبه البنات الصغار إني مثلا هالشيء غلط، يعني لازم نحن نلعب دور، مو بس إني والله يعني نحن بالكومين ونقعد وبس، المرأة لازم تلعب دور. يعني أنا بتمنى كل النساء يلعبوا دور فعال من أجل الكومين، وما بس ما بس من أجل الكومين، من أجل سوريا عامة، لأن وطننا سوريا من حدود قنيطرة لهون كلها سوريا بلدنا. يعني صحيح نحن ضحينا ونحن عملنا، بس كمان سوريا بلدنا مع كل الطوائف، مع كل الأعراف، لا ما في فرق بين هذا علوي وهذا سني وهذا كردي وهذا شيعي وهذا درزي. لازم نحن نكون إيد واحدة مشان التطرف، مشان هالتطرف والعقلية البالية نمحيها من الوجود، لأن هالعقلية هي بدها تخرب بلدنا، بدها تقضي على بلدنا. يعني كله يعني دراسة عم يدرسوا علينا مشان يقضوا على بلدنا، وإن شاء الله نحن قد وقدود نمسك إيدينا بإيدين بعض، نحن كنساء، ومو بس كنساء، يعني كمكونات، كل المكونات لازم نكون إيد واحدة. كمان ضحوا، الآشورية عندهم شهداء والعرب عندهم شهداء، يعني شوف في فرق بين عربي وكردي وتركماني وآشوري ودرزي، ما في فرق. الفرق إن العقلية اللي عم بتحكي وتقول والله هيدا في هذا كردي وهذا عربي وهذا، هذول عقولهم بالية، عقولهم مشان يسووا فتنة بين الشعب. نحن والآشوريين والعرب والكراد إيد واحدة، مثل الفسيفاء، مثل هلا فسيفساء، مثل هلا البلبستان في ورد أصفر وأخضر وأحمر، نفس الشيء. الشعوب كلها متكاتفة مع بعض من يوم يومنا، من وقت كنت صغيرة كانوا جيراننا مثلا يعني علوي، ما كنت أعرف إنه هذا الشخص علوي، فعلا ما كنت أعرف. كانوا جيراننا مسيحية، ما كنت أعرفه مسيحية. مين حط الفرق؟ مين حط الفرق؟ العقول البالية، الإرهاب، الإرهاب اللي قضى على نص شبابنا، الإرهاب داعش طبعا، بس نحن وقفنا له بالمرصاد، وإن شاء الله تعالى الأيام اللي جاية ما بيضل ولا واحد من هالإرهابيين ببلدنا. 68 سنة عمري، يعني هلا إلي من 2000 وتقريبا آخر 2011، يعني شيء 10 سنين عم بشتغل، ويعني بمراحل، يعني مريت بمراحل، وشغلي كان يعني أنا مرتاحة فيه. أنا بحب أساعد، يعني هلا مثل أنا لجنة الصلح أساعد مثلا إذا مرأة ورجل تقاتلوا أصالحهم، يعني في أحلى من الإنسان وقت يكون في اثنين عم يتقاتلوا تصالحيهم. كومين طبعا بذرة الإدارة الذاتية من كام سنة عم مو بذرة الإدارة الذاتية، بذرة القائد، بذر فكرة القائد، فكرة الأمة الديمقراطية. هذا الشيء انعكس يعني إيجابيا على المرأة خاصة، لأن المرأة كانت مهمشة. عرفت شلون؟ المرأة وقت كانت مهمشة، وقت اجت الإدارة الذاتية ورفعت من مقام المرأة، والقائد رفع من مقام المرأة بالكتب اللي عنده، يعني هي بذرة كانت صغيرة وكبرت وتطورت. هلا كثير نساء كانوا معذبات، هلا تحرروا. انا ما بقول لك 100% النساء تحررت، لا، في لسه عقلية يعني حسب التقاليد والعادات، بس الكومين هو بذرة من بذور الإدارة الذاتية، وبذرة أثمرت يعني شيء فظيع بالنسبة للمرأة. تحررت المرأة، صارت بالمؤسسات جنبا إلى جنب مع الرجل، صارت بالحرب جنبا إلى جنب مع رفيقة الدرب بالقتال. حررت كثير كثير مناطق، يعني كثير صار في تحرر للمرأة. فعلا الإدارة الذاتية تعبت على هالشيء وشفنا ونلنا نلنا التحرر ودقنا طعم التحرر. لازم كل سوريا يصير هالقانون، قانون الكومين، لأن الكومين عم يخدم الشعب، الشعب عم يخدم نفسه بنفسه. مشروع ديمقراطي كله بنفكر فلسفة القائد عبد الله أوجلان، وثمرة عطائي يعني كثير مفيدة للشعب، مفيدة للبنات، مفيدة للنساء. ليش حتى ما أكمل؟ بكمل يعني أنا طول ما أنا بقدر بعطي، ليش حتى ما أعطي؟ يعني كمان المرأة بتعطي طول ما هي في عندها قوة، في عندها إرادة. أهم شيء الإرادة، وقت بتكون المرأة عندها إرادة بتعطي كل شيء.